اے جی جناب لوڈر اپر تساں کی اج نا ولاگ دتا، تے دسیا ہوا ہے کہ کیا کوئی سسٹم ہے جناب۔ پاگل، دینا تو میرپور۔ تے ہن غلہ منڈی جناب ساڈی شاپ ہے جی ٹی روڈ دے اپر۔ اے بوڑ والی دکان ہے، مشہور ہے بوڑ والی دکان جناب۔ فرنٹ تے جی، اتھے تساں تھلے چیک کرو جی۔ السلام علیکم، ماڑی بھینو تے ماڑے بھراؤ، ساراں نے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں کہ سارے ٹھیک ہوسو، ول ہوسو، اپنی زندگی خوش باش احسن طریقے نال گزارنے پے ہوسو۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، اج اساں ایک نویں ولاگ نال یوٹیوب پر آئے آں، تاں انہاں سنا ولاگ بڑے امیزنگ ہونے والا، تساں کی لیول والا مزہ آنے والا۔ تے برانڈ نیو ولاگ کی تساں نا ویلکم کرنے آں۔ جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل سبسکرائب کرن۔ اساں نا ولاگ پسند آوے، لازمی لائک تے شیئر کرن جی۔ باقی اج جناب اساں جائی رہے آں دینے، تھمب نیل تے تساں تکی دیا ہوسی، ٹائٹل وی تکی دیا ہوسی۔ دینے جائی رہے آں، اتھے جناب اساں نا منڈی وچ کوئی کم ہے تے او جناب اج کم کرنا۔ اس تو بعد جناب تہانوں جیڑا نا دینے تو لے کے تے میرپور تک جیڑا نا مکمل ویو وی دسنا، چیزاں وی دسنیاں سوہنیاں سوہنیاں۔ تے باقی جلنے آں، ہن تساں کی دسنے آں اگے کیا کچھ ہونا۔ میں تساں ولاگ ہی تکیا، اینڈ تک اساں نا ولاگ تکیا، امید کرنے آں تساں کی انہاں ولاگ پسند آسی، تساں کی بڑا ہی مزہ آسی جی۔ لو جی، پجا آں جناب دینے منڈی چ۔ اے تکو مسا بسا لتھے آں تے ہن ریٹ شیٹ پچھنے آں تے منڈی جیڑی ہے نا خرید لینے ایک واری ساری، تے پھر جلنے آں گھر شہر، تساں کی دسنے آں سارا کیا کہ ماحول شول ہونا ہے۔ اے جناب آپے اے کھلوتے آں تے پھر ٹرے آں فی الحال۔ اے جناب منڈی ہے باجرے نی، تے کنکاں نی، تے ہر چیز جناب اتھوں تساں کی لب جاسی صحیح ریٹ پر۔ تے ہن بس لانے گپ شپ بھائیاں نال، پچھنے آں کیا کوئی ریٹ ہے، تے پھر جناب اپنا سامان جیڑا اسی لانے آں تے جلنے آں واپس۔ اے جی جانے ہن اندر دی سائیڈ اس نی، تے ادھروں پچھنے آں کیا کوئی ریٹ ہے۔ باہرلے کول تے پچھ لیا وا کیا ریٹ ہے۔ لو جی، دوئی سائیڈ آ گئے ہن۔ اتھوں جناب پتہ شتہ کر رہے آں، چنی نا تے باجرے نا، کھلا نا وی پتہ کیتا، اپنا مال مویشیاں نا سارا سامان انشاءاللہ اتھوں کھڑنا۔ بس جی ہن جلنے آں تے پتہ کرنے آں اگے چنی نا کیا کوئی سسٹم ہے اتھے۔ چنی جیڑی ہے نا، او نہیں اساں کی لبنی۔ تے باقی چیزاں جیڑیاں نا، او ہو گئیاں، بس لدانیاں تے نکلنا پھر اتھوں۔ جی ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا کہ نتوالے تو کے؟ لو جی جناب، ریٹ تے جیڑا نا اساں مک گیا ہوا، تروڑے شروڑے اساں لے لے نے۔ 15 تروڑے جیڑے نا اساں لے نے۔ تے نال جناب مکئی نا تروڑا بھی ہے ہوا۔ تے اس تو بعد ہن کھل نا تروڑا لیساں تے جناب اساں نا جیڑا باجرا ہے نا، اے ہن اتھے لدن ہوسی جی رکشے لوڈر اچ۔ تے اساں واپس ہی جناب کوشش کرساں اتھے جاں۔ تے پھر جناب تساں کی ہور وی شغل میلہ دساں۔ تے نظارے دساں جناب دینے تو میرپور نے۔ اے چیک کرو جی۔ ماشاءاللہ جی، پوری مارکیٹ اندر منڈی ہے، ہر چیز تساں کی لب جاسی، باجرے نی، کنک نی، مکئی نی، تے اس تو علاوہ چنی نی، جیڑی شے تساں اتھے لینی ہووے نا، تے آ جاؤ جناب دینے اس منڈی وچ، تے ہر شے تساں کی جیڑی ہے نا مناسب ریٹ اپر لب جاسی۔ جی جلنے آں، جنہاں نی ہے جناب منڈی ہے، مارکیٹ ہے، انہاں کول، انہاں نال لانے آں گپ شپ۔ اے جناب بھائی ہور بیٹھے۔ اے سارا سسٹم جناب انہاں نے انڈر وچ ہے۔ ہاں جی ساج، کیا حال ہے؟ جناب ٹھیک ٹھاک۔ جناب تہانوں جیڑا باجرا دتا ہے نا، اعلیٰ کوالٹی دا باجرا دتا ہے۔ اے جناب نواں باجرا ہے، صاف ستھرا۔ اساں کول ہائی مشینری لگی جس دے وچ اساں صاف کردے ہیں، صاف کر کے تے تہانوں دتا ہے جناب۔ انشاءاللہ تہاڈے کبوتر وی صحیح صحت مند رہن گے اور باجرا وی اعلیٰ کوالٹی دا جی، صاف ستھرا۔ میں آپے وی چیک کیتا جی، باجرا جیڑا نا انہاں نا بڑا ہی زبردست ہے، صاف ستھرا ہے۔ تے اگے وی جناب اساں انہاں کول ہی باجرا اتھوں کھڑنے رہے ہاں۔ تے ہن غلہ منڈی جناب ساڈی شاپ ہے جی ٹی روڈ دے اپر۔ اے بوہڑ والی دکان ہے، مشہور ہے بوہڑ والی دکان جناب۔ فرنٹ تے جی اتھے تساں تھلے سو تے اتھے ہی جناب تساں کی بھائی نظر آ جاسن۔ تے اے جناب بڑے زبردست باجرا انہاں کول۔ اس تو علاوہ ہور کیا کیا چیز ہے جی؟ اساں کول دلی مکئی ہے جی، 4000 روپے دا تروڑا جی، 50 کلو دا۔ ٹھیک ہو گیا۔ تے باجرا جیڑا اسی 3500 روپے دا 50 کلو دے رہے ہیں، صاف ستھرا۔ ٹھیک ہو گیا۔ اس تو بعد ثابت مکئی ہے، او وی 4000 روپے دے 50 کلو۔ تے کھل نا کیا کوئی حساب ہے؟ کھل جناب اساں دے رہے ہیں شامی کھل جیڑی ہے جی، ٹھیک ہے۔ 2900 روپے دی 32 کلو۔ ٹھیک۔ نویں کھل جی، صاف۔ چلو۔ ٹھیک ہو گیا جی۔ انہاں نال لائی ہے گپ شپ تے انہاں اساں کی ریٹ نے حوالے نال دسیا تے باجرے نے حوالے نال دسیا جی۔ جیڑی گل انہاں دسی ہے بالکل صحیح ہے جی، باجرا بالکل صاف ہے۔ اساں اپنے کبوتراں واسطے لے کے جا رہے ہیں، وی شوقیناں کی غلط چیز دسنے نا تے مقصد کوئی نہیں۔ تے باقی ہے جناب انہاں نی لیبر لگی ہوئی ہے۔ تکو جی بے شمار تروڑے پے ہن، بے شمار چیزاں انہاں کول پئیاں۔ تے تساں آؤ، اے جناب فرنٹ تے انہاں نی دکان ہے، تے فرنٹ تے جناب انہاں نا اے اڈا ڈیرا جیا لگے آ، تے تساں کی ہر شے جیڑی ہے نا لب جاسی۔ ہاں جی، ہمنی تے جناب تہانوں نظارے نہیں دسن ہوئے، لیکن ہن جناب لوڈر اپر لیٹے ہیں آرام سکون نال، چیک کرو تروڑے اپر تے فل ماحول ہے جناب۔ ہن تساں کی ویو دسنے نا مزہ آسی۔ پہلے بھی کافی سارے بندیاں جیڑا نا اے تکیا ہوسی نظارہ دینا تو میرپور۔ تے ہن جناب اساں تساں کی لوڈر اپر جناب لیٹ کے تے نظارے تساں کی دسنے۔ چیک کرو جی جناب، جا رہے ہیں میرپور تر۔ فل ماحول ہے اتھے جی۔ ٹریناں نا ویو جیڑا نا، او اساں کول مس ہو گیا وا۔ ٹرین شرین جی نہیں آ رہی۔ چلو، اگے تساں کی ہور ماحول دسنے آں، کیا کچھ ہونا ہے۔ عوام تاکڑی ہے جناب، بھائی لیٹے نے لوڈر اپر تے ویڈیو شیڈیو بنا رہے ہیں۔ اے صرف اپنے ویورز واسطے ہے، ویورز کی دسنے واسطے جناب ویڈیو شیڈیو بن رہی ہے۔ میں چلو اج جناب باہر نکلے آں تے کوئی ولاگ ایک بنا لئیے اج دینے منڈی نا۔ چلو کچھ شوقیناں نا، جنہاں کی ضرورت ہے انہاں چیزاں نی، انہاں نا فائدہ ہو جائے۔ باقی جی ٹھنڈی ہوا چل رہی ہے، لیکن دھوپ بھی ہے، سورج جناب تپ رہا ہے۔ تے مست ماحول ہے جناب، ویڈیو بڑی زبردست بن رہی ہے۔ امید کرنے آں تساں کی انہاں ولاگ جیڑا نا پسند آسی۔ تے جے پسند آوے لازمی لائک تے شیئر بھی کرے۔ آونی تاں اساں ایسا جناب بسے چ، تے بسے وچوں اتنی خاص کوئی ویڈیو نہیں بنا رہی۔ میں کہا چلو شارٹ جے کلپ جیڑا نا ویورز کی دسنے آں، تے واپسی اپر جیڑا نا لوڈر اپر لیٹ کے صحیح جیڑا نا اپنے ویورز کی ویو دساں سارا جتنا بھی ہوسی۔ تے ہن جناب بس تکو ہاں جی کتنا زبردست ماحول ہے۔ جے گڈی جان تے ایہہ جی اساں کول ویڈیو نہ بنان، ولاگ ایہہ جا اساں کول نہ بنان تے نہ ہی اتنا زبردست ویو دسن ہوا ہے۔ لیکن لوڈر اپر ایک اپنا ہی مزہ ہوا۔ فرسٹ ٹائم جناب لوڈر اپر اساں جا رہے ہیں جی، چیک کرو۔ جا تے رہے ہیں لوڈر اپر، لیکن اگے تھوڑا رنگ صاف سی، ہن سارا ہی صاف ہو جاسی، بالکل نیٹ اینڈ کلین ہو جاسی۔ یار سائیکل پر آ رہے ہیں جی، چیک کرو۔ ماشاءاللہ جی، اس روڈے پر تھا تے میرپور نے جناب، ادھر بڑی میں بننے والی پہاڑی نظر آئی کہ بننا جڑا، تے نال او فٹ پاتھ جڑا ویدر واسطے انہاں بنایا، او چیک کرو جی۔ KFC منگلا جی، جتھے میرپور نی عوام پہلے اتھے آونی ہونی سی، ہن تے میرپور کول اپنا KFC ہے۔ لو جی، منگلا پل تے انٹر ہو گئے۔ اے چیک کرو، اے ہے منگلا پل نا نظارہ۔ اے جناب لوڈر اپروں لیٹ گیا تھا جناب، اے نظارے اساں کی لب رہے۔ چیک کرو۔ پہلی باری کنا لوڈر اپر لیٹ کے جناب ولاگ بنایا ہوسی یا نظارے اساں کی دسے ہوسی۔ Welcome to Mirpur. Mirpur, the land of peace and prosperity. برات وی آ رہی ہے جی، بڑی زبردست۔ اے استاد نا، لوڈر ڈرائیور نا جناب، کچی روڈا پر رکشہ لا چھوڑیا۔ روڈ اجے تک جناب اے بنتی کوئی نہیں۔ چیک کرو ہاں جی۔ اے بنسی تے کوئی کم یس ہوسی۔ بوٹے وی چٹے چٹے ہوئے، تکو ہاں جی، ککراں نے پتے کس طرح چٹے ہوئے نے دھوڑے نال۔ اس دھوڑے نال جیڑا نا میرا جیڑا رنگ تھوڑا جیہا کالا ہویا نا، او وی چٹا ہو جاسی۔ اے جی بازاراں نے نظارے ہن جناب، رش بڑا بازار اس ٹائم پئی آ۔ عوام جیڑی ہے نا، طرح طرح جناب پھر ٹری ہے اگے پچھے۔ اے جی جناب میرپور نا KFC، اک تے تساں کی دسیا منگلا، تے اک جناب میرپور نا۔ لاؤ ڈونر کباب، ماشاءاللہ جی۔ اے جی جناب لوڈر اپروں تساں کی اج نا ولاگ دتا، تے دسیا ہوا ہے کہ کیا کوئی سسٹم ہے جناب۔ دینا تو میرپور بائی روڈ کیا کوئی نظارے نے۔ تے امید کرنے تساں کی اج نا ولاگ جیڑا نا پسند آیا ہوسی۔ لازمی لائک، شیئر تے سبسکرائب کرے۔ تے بس جی جا رہے ہیں ہن، چیک کرو جی۔ لو جی، پجی آئے آں گھرا کول۔ اے جناب گلی اندر جانی ہے، فی الحال اے ٹرن لین لگے آں، یو ٹرن جیڑا۔ او اس گلی اندر جانا اساں۔ اتھے جناب بیگ شیگ لانے سارے۔ جناب جا رہے ہیں۔ اے جناب گلی اندر ہون لگے ہیں جی۔ لو جی، پجی آئے آں گھر تے جناب اپنا ولاگ کرنے ہن اج نا ختم۔ تے نوی صاحب اٹھے صبح صبح تے دروازہ کھولیا نے، اگے جناب تروڑے سن۔ تے ملنے آں تساں کی اگلے ولاگ وچ۔ بڑا ہی سواد آیا ہے جی۔ امید کرنے آں تساں کی اج بڑا مزہ آیا سی ولاگ تکنے نے۔ ملنے آں تساں کی اگلے ولاگ وچ۔ اللہ نے حوالے۔